Bonsoir, bienvenue à cette nouvelle séance qui sera consacrée pour continuer notre chapitre flux de l'énergie et de la matière dans l'écosystème. Donc aujourd'hui, on va essayer de faire une correction d'un petit exercice d'application. Donc l'exercice, il est devant vous. Le schéma suivant représente le pyramide d'énergie pour chaque niveau trophique dans un écosystème forestier. Donc là, complétez le tableau suivant. Calculez le rendement énergétique par rapport au niveau sous-jacent. Lorsqu'on parle de sous-jacent, il y a qui suit le niveau qu'on veut étudier. Calculer le rendement énergétique par rapport à l'énergie solaire assimilée. Que peut-on déduire? Donc là, la figure, cette figure, elle représente un pyramide d'énergie. Pourquoi on a dit qu'il s'agit d'un pyramide d'énergie? Parce que là, on voit qu'il y a une représentation des énergies. Donc, c'est l'énergie solaire reçue, production luzerne, production veau et production garçon. Donc, complétez le tableau suivant, voir le tableau. L'énergie solaire assimilée, le tableau. Donc, on a l'énergie solaire assimilée, donc 26,334 fois 10 de puissance 9 kJ. La production énergétique des producteurs, 6,23 10 puissance 7, etc. Donc, on complète le tableau. Donc, la première question. La deuxième question, calculer le rendement énergétique par rapport au niveau sous-jacent. Donc, la question, le rendement énergétique par rapport à la formule qu'on doit utiliser, le rendement énergétique par rapport au niveau sous-jacent, au C1, qui est ça, le rendement, le rendement, l'énergie, EC, l'énergie EC1, et le consommateur 1, sur l'énergie le producteur. Ok, le rendement énergétique par rapport à l'énergie solaire assimilée, c'est l'énergie de consommateur 1 sur l'énergie solaire fois 100. Donc, à demander les deux formules qu'on va utiliser pour calculer le rendement énergétique par rapport au niveau sous-jacent des différentes maillons. Ou la deuxième, c'est le rendement énergétique par rapport à l'énergie solaire. L'énergie solaire, par exemple, il a vraiment la luzerne, le producteur, je vais le producteur a de l'énergie. L'énergie solaire, on ne pas bien. Il a vraiment la production de l'eau, je vais l'énergie EC1 sur EC2 fois 100. Il a par exemple la production de l'eau, je vais EC2 sur EC3 fois 100. Il a le rendement énergétique par rapport à l'énergie, la production de l'eau, je vais l'énergie, l'énergie solaire, je ne pas bien. Donc, c'est le rendement énergétique. Donc, on a déjà le rendement de production. Le rendement de production, je ne sais pas le rendement le consommateur, le producteur, donc, les réponses. Donc, je complète le savoir. Calculer le rendement, EP, donc sur ES, le producteur. Il a 0,23. Il a R2 le consommateur 1, il y a l'énergie du consommateur 1 sur l'énergie du producteur fois 100. Donc, on a le résultat. Le rendement énergétique le consommateur 2, il y a le rendement de consommateur 2. L'énergie de consommateur 2 sur l'énergie de consommateur 1 fois 100. On a 0,73. Donc, on a les résultats, donc à vérifier bien sûr. Calculer d'abord le rendement énergétique par rapport à l'énergie solaire. Donc, on est le producteur à la ES. Alors, il y a le rendement énergétique. Donc, que peut-on déduire? Donc, la déduction, la valeur de rendement énergétique de cette chaîne alimentaire est très faible.
يعني إلا درتي هنايا ديال هذا est très faible. Donc on a EP ماشي على ES. On a E ماشي EP ولكن EC1 على ES. Ce qui signifie que la quantité d'énergie solaire transformée en biomasse par les consommateurs est minime. Donc voilà la réponse. Donc que je dois retenir à partir de cet exercice, c'est comment calculer les deux types de rendement, le rendement énergétique sous-jacent et le rendement énergétique par rapport à l'énergie solaire. Et on a deux formules, on l'a déjà précisé, donc les données de l'exercice. Donc maintenant on va passer à autre chose. Donc on a déjà parlé de la productivité primaire et la productivité secondaire dans un écosystème. Donc la productivité primaire et la productivité secondaire dans un écosystème. Donc la productivité primaire c'est quoi? Donc c'est la productivité primaire elle est شحال ديال l'énergie كياخذ la plante باش دير la synthèse de la biomasse. Donc traduit la vitesse par laquelle se forme par unité de temps une quantité donnée de matière organique à partir de la matière minérale et d'un apport d'énergie. C'est un flux exprimé en masse de carbone assimilée par unité de temps. Cette production s'effectue principalement grâce à la photosynthèse. Donc هذه كتسمى la productivité primaire. شنو هي la productivité primaire؟ يعني هو شحال ديال de combien de biomasse les plantes sont capables de synthétiser à partir de la matière minérale et à partir de l'énergie, bien sûr, l'énergie et l'énergie solaire, à partir de l'énergie solaire. Cette valeur peut être exprimée en tonnes de matière sèche par hectare et ou encore en kilojoules par mètre carré et par an. Donc, on a la productivité primaire. Il y a deux types de productivité primaire. Donc la productivité primaire brute, c'est l'énergie totale assimilée par les producteurs primaires par le biais de la photosynthèse. يعني شحال ديال l'énergie assimilée كتستدمج la plante. Donc هنا كنهضروا على la productivité primaire brute. وكاين عندنا عاوتاني la productivité primaire nette. يعني شنو كنعنيو بها؟ C'est la quantité d'énergie accumulée dans la biomasse de la plante. لأن la plante اللي كنهضروا على la productivité primaire brute يعني شحال كتاخذ لا بلونت. دونك شحال كتاخذ لا بلونت ديال لينيرجي وكتحولها يعني كتاخذ ديال لينيرجي يعني من لا لوميير. بينما لا برودكتيفيتي بريمير هنا يعني شحال ديال لا كونتيتي ديك لينيرجي كيبقى واحد الجزء منها اش كدير النبته كتزيدو في لا بيوماس ديالها يعني كتزيدو في الوزن ديالها في لا بيوماس يعني كتكبر كيوقع لها لو ديفلوبمون. يعني واحد الجزء اللي كيبقى ديال الانرجي كتستعملو ديك النبته باش تنتج يعني باش تفكك الطاقه. يعني الا بغينا نقول لا برودكتيفيتي بروت شنو هي؟ سي لا برودكتيفيتي بروت او لا برودكتيفيتي بريمير نت موان لا ريسبيراسيون تنفس. ملي كنقولوا التنفس يعني اي كائن فهو كيتنفس علاش؟ باش يستخلص الطاقه اللي كاينه في لا بلانت. La productivité primaire nette correspond donc à l'énergie accumulée par la plante et par le biais de la photosynthèse, moins l'énergie utilisée par la plante pour la respiration. En d'autres termes, la différence entre la productivité ou la production primaire brute et la production primaire nette correspond à l'énergie utilisée lors de la respiration cellulaire, croissance et reproduction. Les ppn كما قلنا كتساوي ppb moins la respiration. لا بغينا نقولوا دابا لا بغينا نزيدو نشرحوها. La productivité primaire brute شنو هي شحال كتاخذ النبته ديال الانرجي شحال كتاخذ يعني شحال كيكون فيها ديال الانرجي. اذا هذه الانرجي اللي كتاخذ النبته ماشي كامله كتحولها يعني البيوماس ماشي كلها كتحولها لكتله. واحد الجزء كتستعملو كطاقه باش تقوم بمختلف لي ديفيرونت اكتيفيتي. يعني الا بغينا نقولوا لا برودكتيفيتي بريمير بروت اش كتساوي؟ لا برودكتيفيتي بريمير يعني نت كتساوي لا برودكتيفيتي بريمير بروت موان لا ريسبيراسيون. يعني كنحيدو منها لا ريسبيراسيون. صافي. دونك هنا غادي نشوفوا بالنسبه دابا لوتر تيب دو برودكتيفيتي سي لا برودكتيفيتي secondaire. Donc il désigne quoi? Il désigne le taux auquel les consommateurs d'un écosystème convertissent l'énergie chimique de leur nourriture en leur propre biomasse. يعني ملي كنقولوا كنهضروا على البرودكتيفيتي بريمير on parle pour les végétaux. شحال كياخذوا د الانرجي وكيحولوها en biomasse يعني اللي كتسمى برودكتيفيتي
بريمير. بينما ملي كنوليو هذيك لا بيوماس اللي كتصنع لا بلونط كيمكن لها دوزها لي كونسوماتور بريمير سكوندير. هنا كندخلوا في un autre type de productivité, c'est la productivité secondaire. La productivité secondaire. Par exemple, il y a une vache qui va se nourrir de l'herbe, وذاك الوقت كله غادي تشدوا ديك النبته وغادي تحولوا اون بيوماس الوزن الكتله ديالها تحولوا اون غريس. نو واحد لا بارتي دونك غادي تمشي ما غاديش تستعملها في لا ريسبيراسيون. واحد لا بارتي ديال ديك لا ماتير اورغانيك ils doivent être utilisés pour la respiration. Ça fait donc la figure elle a la même chose. Donc la figure il désigne les productivités primaires, brutes, primaires nettes et la productivité secondaire. Donc là on a l'exemple. Donc هذا l'exemple là كما كتشوفوا هنايا بحال دابا درنا زرعنا واحد لا غرين دو بلي يعني واحد البذره ديال القمح. خلينا après 280 jours شنو يوقع ديك لا غرين bien sûr il va donner une plante. Il va germer. Attends la germination, il va donner une plante. يعني هذيك لا بلونط غنحيدها شنو لقينا؟ حنا كنقولوا 90 كيلوغرام بار هكتار. يعني داك زرعنا بواحد الحقل منين داز 280 يوم لقينا شحال خدينا؟ لقينا 5 طون ديال لي غران، 6 طون ديال لو فوان يعني ديال التبن و 2.5 طون ديال لي راسين. دابا قال كالكولي لا برودكتيفيتي بريمير دو سو شون دو بلي. دونك حنا اش غادي نديرو هنايا؟ غادي نحاولوا نديروا لا ريغل دو 3. دونك هانتوما 13 شحال زرعنا حنايا؟ دونك 13.5 طون هي اللي زرعنا يعني 90 كيلوغرام بار هكتار. يعني شحال حصلنا هنايا من طون؟ يعني غنشدو هاد 5 زائد 6 زائد 2.5 هي 13.5. غنحيدو منها ديك 0.09 طون اللي حنا زرعنا في الاول. غتبقى ليا تقريبا 13.5 طون بار هكتار بار 280 جور. دابا حنا في 280 جور شحال تنتج ليا شحال تنتج من طون؟ 13.5. دونك حنا بغينا بالعام يعني هو كالكول برودكتيفيتي غنشوفها في العام يعني اكس في 365 يوم. دونك هي شحال؟ اكس كتساوي شحال؟ 365 مضروبه في 13.5 على 280 هي 17.5 طون بار هكتار بار. دونك هذه هي لا برودكتيفيتي بريمير بيان سور هنا انيوال. دونك اللي تنتجات خلال يعني سنه سنه. دونك هنا بالنسبه غندوزو دابا كيما هضرنا على قلنا دابا لا بلونط كتصنع لا ماتير اورغانيك. هاد لا ماتير اورغانيك il emmagasine de l'énergie وكيما قلنا هاد الانرجي هادي il peut passer يعني un maillon vers un autre maillon. دونك هنا كنهضروا على الفلو دو l'énergie. دونك هنا عندنا واحد ليكزومبل ها هو عندكم هنايا. دونك عندي هنا لا ماتير اورغانيك du niveau inférieur. Mais quand le niveau inférieur, je connais le producteur. Donc le producteur, il y a de l'énergie solaire. Il y a de l'énergie solaire, il va faire quoi? Il va faire la photosynthèse. Il va produire de la matière organique. Donc la matière organique, je vais dire la matière organique, la plante va être l'osne de la plante là. Il y a le prédateur ou un herbivore qui va consommer de la plante. واحد الجزء من هاد لابلود ما غاديش يستعملوه يعني لو نون يوتيليزي. يعني باغ اكزومبل ملي غناخدو اون فاش باغ اكزومبل كي فا كونسومي دو لارب واش داك اللارب كله غادي تستافد منه ديك لافاش؟ نو. يعني واحد الجزء ما غاديش تستعملو بحالاش لي نون يوتيليزي بحال دابا لي غاسين. بحال دابا لي فاش ما يمكنش ياكلوا لي غاسين. دونك هو باع واحد الجزء من ديك لا بيوماس الاولى دونك ان كيتسماو لو نون يوتيليزي. غيبقى لنا واحد لابارتي هي اللي غي انجيري ملي كنقولوا انجيري اللي غادي يتغدى عليها ديك لا بلونط. هاد لافاج اللي غتغدى على هاد يعني على هاد لا ماتير اورغانيك واش كل هذيك لا ماتير اورغانيك غيتستافد منها البقره ديك لافاج؟ نو. واحد لا بارتي ما غاديش يتهضم يعني غنهضروا على نون اسيميلي. دونك هي اللي غتمشي مع لي ديشي. دونك انا كنهضروا على لي نون اسيميلي. واحد لا بارتي هي اللي غتبقى غادي يتم الامتصاص ديالها او نيفو ديال بيان سور غادي تمتصو او نيفو ديال يعني لي زانتيستان يعني وبالتالي غادي تمشي في الدم. ولكن هذيك لا ماتير اورغانيك اللي غتمشي في الدم ماشي كامله غادي تحول يعني اون غريس ما تحولش لشحوم في البقره باش تزاد الوزن ديالها. واحد الجزء غتستعملوا ديك البقره من لا ماتير اورغانيك غتستعملوا في لا ريسبيراسيون. ملي كنقولوا لا ريسبيراسيون يعني ديك الطاقه غتستعملها باش دير يعني باش دير لي زاكتيفيتي باش تحرك باش يعني تقوم بلي زاكتيفيتي ديالها. خصها واحد الجزء من الطاقه كيتسمى هنا لا ريسبيراسيون.
واحد الجزء صغير اللي غيبقى هو اللي غادي يدخل في الوزن ديالها، يعني غيتزاد في الوزن ديالها. سي لا برودكتيفيتي نيت. دونك لا برودكتيفيتي نيت، يعني دابا ملي كناخذوا حنا مثال ديال الانسان، افترضوا لنا ماشي الانسان، ناخذوا مثال اخر ديال ان اوتر اغبي. دابا البقره او لا فاش il va consommer de la matière organique اللي كاينه في لا بلونط، ولكن ماشي كامله، غيبقى واحد الجزء ما غتستعملوش، بحال اللي كيتسموا لي نون اوتيليزي. هذاك الشيء اللي غتبغوا غيدخل في المعده ديالها ماشي كله غتستعملو، غيبقى واحد الجزء ما غيتهضمش، غيتسمى لو نون اسيمي، غيمشي مع الفضلات ديالها. الجزء اللي غادي يبقى في يعني اللي غتستعملو، اللي غادي تستافد منه، هو ما سكون نابيل لا برودكسيون بروت. دونك سي لا برودكسيون بروت. هاد لا برودكسيون بروت فيها واحد الجزء، يعني من ديك الماده العضويه اللي تم الهضم ديالها، واحد الجزء غادي يمشي غيتستعمل في لاغي اللي كنقولوا لا ريسبيراسيون، يعني باش نتحرك. باش غتحرك هاد البقره خصها الطاقه، اللي غتجيب الطاقه غتجي هاد الجزء هذا. واحد الجزء اللي غيبقى شايط ضعيف هو اللي غادي الا ما استعملاتوش، يعني غادي يدخل في سكون نابيل لا برودكتيفيتي او لا برودكسيون نيت، الانتاجيه الصافيه. دونك هاد لا برودكسيون نيت هي اللي غتزاد في لو بوا، تزاد في لا ماس، يعني غتزاد في لا ماس، غتزاد على شكل شحوم، على شكل يعني غتزاد في لو بوا ديال ديك لا فاش باغ اكزومبل. دونك الا بغيتي تحسب دابا بي بي لا برودكسيون بروت، اش كتساوي لا برودكسيون بروت؟ دونك هادي اش كتساوي؟ يعني كتساوي لنا انجيري ناقص شكون؟ ناقص لو نون اسيميلي، او لا بي ان. عاوتاني الا بغيت تحسب هنا بي ان، شنو هي بي ان؟ بي ان هي بي بي هادي كامله ناقص لا ريسبيراسيون. الا بغينا نزيدو نعوضوها، شنو هي بي بي؟ قلنا هي اي موان ان ا، دونك كتساوي اي موان ان ا موان ار. دونك هناك هذه سي لا برودكسيون نت، هذه سي لا برودكسيون بروت. يعني لا برودكسيون بروت شنو هي؟ هي داك الانتاجيه الخامه، يعني داك الشيء اللي غنستهلكوه. بحال دابا غناكلو حنا كانسان وجبه غذائيه، واحد الجزء غادي يمشي مع لي ديشي، ما غاديش نستافدو منه. داك الجزء اللي غنستافدو منه اللي غيبقى بالمعده وغيتم الامتصاص ديالو او نيفو ديال لي زانتيستان، هذاك هو لا برودكتيفيتي بروت. ولكن واش داك الماده العضويه اللي تمشي مع الدم كلها غتخزن؟ لا، واحد الجزء غادي يتستعمل في الطاقه ديالنا. ملي كنوضو حنا يعني كنقوموا باستهلاك الطاقه، يعني واحد الجزء من داك الشيء غادي يتستهلك في الطاقه، يعني في النشاط اليومي سكون نابيل لا ريسبيراسيون. واحد الجزء اللي غيبقى شايط هو اللي غنستعملو بيان سور، هو اللي غادي نستعملو، اللي غيتخبى. يعني ملي كنقولوا كيتخبى يعني غيدخل في سكون نابيل لا برودكسيون نيت، يعني غيولي على شكل شحوم. هادشي علاش الانسان اللي كيكون كياكل بيان سور، اللي كيكونسومي بوكو داليمون، دائما هاد لا برودكتيفيتي نيت كتكون عنده كبيره، وبالتالي في لو بوا ديالو كيتزاد دغيا، يعني كيبدا داك الجزء ديال الطعام اللي كيبدا كيتخزن اون سو فورم دو غريس. دونك وبالتالي كيتزاد في لو بوا. دونك هذا بالنسبه عاوتاني هنا بالنسبه الا بغينا ناخذوا بحال دابا هذا دو بليزيور نيفو، يعني تدفق سي لا فلو دو لينيرجي سور دي نيفو اللي هما ديفيرون دون شين اليمونتير. دونك كما كتشوفوا هنا لي برودكتور هذه هي يعني لا ماتير اورغانيك برودوي، هذه سي لا برودكتيفيتي نيت. يعني دابا ملي غادي يتغدى واحد الكائن على هذا، فالناس غيتستافد غير بدوك الشحوم، يعني لا برودكتيفيتي نيت هذيك اللي غتكون عنده هو بيان سور لانجيري. حنا غادي يعني ما حدك غادي، وهي لا يعني la matière et l'énergie, elle est perdue sous forme de NU, de non utilisé, non assimilé. Donc وبالتالي غنوصلوا واحد لا برودكتيفيتي بروت اللي هي ضعيفه، البرودكتيفيتي نت اللي هي صغيره. دونك كل ما بعدنا من لو producteur, il a ou كاين عندك une part de matière organique ou bien sûr une part de l'énergie. Donc au cours de transfert d'énergie, des pertes survient en passant d'un niveau trophique à un autre. Cette perte est due à la respiration. هي داكشي اللي كيستعملوا الريسبيراسيون، يعني اي نهار كناكلوا الاغذيه باش نستعملوها في النشاط اليومي ديالنا، كنفيقوا كنتحركوا، يعني كتكلم اي حاجه كتحتاج الى طاقه، دونك كتسمى لا ريسبيراسيون. داك الجزء اللي ما كيتستعملش كيدخل في لا برودكتيفيتي نيت. لا ماتيير نون اسيميلي هي هذه، يعني لا ماتيير نون اسيميلي يعني كاين بعض المواد كناكلوهم ما كيتستطعوش انهم يتهضموا، يعني كيمشيو مع نون يوتيليزي، كيمشيو مع لي ديش. ثم لي نون اسيميلي وبيان سور نون يوتيليزي. باغ اكزومبل الا غادي نتغداو على واحد الفاكهه ما ناكلوهاش كامله، ضروري كيبقى القشور العظمى الى اخره، دونك هادو كيتسموا لو نون يوتيليزي. داكوغ، دونك انا غادي نحبسو هنا في هاد البارتي.